دوستو اے جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کتاب دا حوالہ جناب دے سامنے پیش کر دیتا ہے سبحان اللہ اللہ تکبیر اللہ بستر دی مثال سمجھو ہوں انہاں نال گل کر لئیے میں اتنے تقریر کرنا پابندی بھی زیادہ نام نہیں لینا تو پھر معاملہ بند میں اشارہ ہی کرنا ماشاء اللہ سمجھو کہہ دو سبحان اللہ مقصد تہن گل سمجھانا ہے اکھ وچ اکھ پا کے گل کرے گل ہے کہ نہیں اسا کسی نال لڑائی نہیں کرنی گال نہیں دینی گلوچ نہیں دینی کہ حضور گالا وہ دے رہے جنو قرآن و حدیث نہ ہوئے وہ سانو تے سونے دیا تعریف کرن تو ہی بیل نہیں لگتا وہ وقت نہیں بچتا سونے تو سلام پڑھو تو اسی گالا کینو دے دیئے وہی سونے دا سلام پڑھیے سونے دی ناتا پڑھی کہہ دو سبحان اللہ کتاب دے نام ہے جمال الاولیاء صفحہ نمبر 45 ہن مقدمہ نہیں دستا تسی ڈھلے بیٹھے ہو جمال الاولیاء مولانا اشرف علی تھانوی دی کتاب ایتے اندر اگے حوالہ نہ ہوئے الفاظ نہ ویکھاں تے میں ذمہ دار ہاں جے الفاظ ہیں تے کوئی بیلی بیٹھا تے اپنا ایمان سدھا کر لے انہاں مولیے نے کم نہیں آنا تڑے باجی نے کم نہیں آنا او کم آنا تے مصطفیٰ مدینے والے نے کم آنا ہائے ہائے سیدنا صدیق اکبر دا جنازہ عقل اسرات اسلام دی بارگاہ اندر پیش کیتا گیا پوری روایت نہیں پیش کرنگا وقت نہیں حضرت گرامی تے سما مصطفیٰ دے صحابہ نے سلام کیویں پڑھیا السلام علیکا یا رسول اللہ تفسیرہ دندر بھی موجود نے لیکن میں موت رسدہ موت بار حوالہ پہ پیش کر دا ماں السلام علیکہ یا رسول اللہ پتہ چلا انہ دے نزدیک بھی انہ دے وڈیاں دے نزدیک بھی صلاة و سلام یا رسول اللہ پڑھنا ناجائز نہیں ہن علماء بیٹھے نے ناو دیاں گرامر دیا کتاباں اٹھا کے ویکھ لو ایک کسے جگہ تے نہیں بھائی یا دور واسطے آندا نہیں جی تے ساڑے تے سونا دور ہے ہی نہیں ہائے ہائے قرآن پڑھا گا رب العالمین جل جلالہ نے فرمایا نبی اولا بالمؤمنین انفسهم وازواجهم امهاتهم اولاد مانا اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ دی زبانی نہیں کرانا اولاد مانا حضور مقدس آدم پاکستان دی زبانی نہیں کرانا اعلی حضرت اولاد ترجمہ جناب مخدوم اہل سنت علامہ عبد الرشید رحمت اللہ تعالی علیہ جناب آپ دی زبانی نہیں کرانا میرے دوستو اولاد مانا تازیر الناس دے اندر مولوی قاسم نانوتوی سامنے لکھ دیتے آئے اولا بمانا اقرب بس میں منہ نیڑے کر لیا سمجھ لو اقرب کی ہوندا ہے اشارہ سمجھو ذرا ایک ہوندا کوئی فاصلہ گپ ہوئے ہی نہیں تو سمجھو اقرب ہے اگاتے گرامی تے سونے نبی نو یا نال پکارنا فنی لحاظ نال بھی کسے جگہ تے کیوں دور میں علماء دی موجود کی دندر سبق سنا رہا توجہ فرماؤ اللہ نے محبوب کریم علیہ السلام دے صحابہ دا طریقہ اور اللہ دے قرآن دے اندر جو کچھ رقم موجود ہے جو کچھ لکھا موجود ہے آن دا ریکارڈ موجود ہے قرآن دے اندر قیامت تک کوئی بندہ بدل نہیں سکتا جڑا بدلے گا وہ تو غرق ہو جاوے گا اللہ دی قسم ہے لا ریب کتاب دے اندر اے صفات دے اندر لکھے ہوئے الفاظ اج بھی موجود رہے قیامت تک موجود رہیں گے یا ایوہ النبی یا ایوہ الرسول یاسین الفاظ موجود رمن گے پتہ چلا یاد نال پکارنا کوئی ناجائز نہیں مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا بھی طریقہ وے رب دا بھی طریقہ ہے پھر محبت دے نال پیار نہ میرے نال مل کے پڑھ لو تیرا کھاواں
فرمایا یا ایوہ النبی. ترجمے سنیاں دے پڑے کرو، لیکن جڑے کچھ اے شعور لکھ دے ہون نا، او کدے نگاہ مار لینا لوکاں نبی دا مانا نبی لکھیا. میرا کوشچن ہے، میں سوال کر رہا ہوں اور میرا سوال قائم ہے، کوئی ہے ماں دلال دا جواب دے کہ کیا نبی پنجابی دا لفظ ہے، کیا نبی اردو دا لفظ ہے، کیا نبی ہندی کا لفظ ہے؟ نہیں نہیں، جیسے یا کا معنی ہے اے، جیسے ایو حرف ندا ہے، جیسے الفاظ قرآنیہ کا ترجمہ ہے، ایسے ہی نبی بھی عربی کا لفظ ہے. سوال یہ ہے کہ تم نے نبی کا معنی کیا کیوں نہیں ہے، رسول کا معنی کیا، جا کا معنی کیا، سارے دے معنی کی تیرے نبی دا معنی کیتا کیوں نہیں؟ جن نبی دا معنی کر دے سنیو تے عقیدہ بیڑا غرق ہو جانا سینہ دے عقیدے دا، کیونکہ نبی دا معنی ہی غیب دیاں خبرہ دین والا. ہائے ہائے ہائے، نبی دا معنی ہی غیب دیاں خبرہ دین والا. جے اللہ حضرت فاضل بریلوی دا ترجمہ پڑھ او تینوں مزہ آ جاوے گا، او یا رسول اللہ کہن والے دا ترجمہ پڑھ تینوں پتا چلے گا او رب نے سونے نو گلیا وے ایویں نہیں گلیا، فرمایا سونے تو غیب دیاں خبرہ دین والا. غیب دیا خبرہ دینے والا میں جو ہو چکا ہے اس کا بھی مصطفیٰ کو پتا ہے، جو ہو رہا ہے اس کا بھی مصطفیٰ کو پتا ہے، جو ہوگا اس کا بھی مصطفیٰ کو پتا ہے. ہائے سر ارے سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، ملکوت ملک میں کوئی شے وہ نہیں جو تجھے پہ کو تمر کے میں کوئی شہ وہ نہیں جو تجھے پہ یا اللہ. حضرت نال پیار کرنے والے ہو، آپ نے قرآن مجید دا ترجمہ کیتا وے میرے دوستو. جوانو یاد رکھو، نبی عربی دا لفظ ہے، جنہیں باقی لفظاں دے معنی موجود نے، نبی دا معنی بھی کرنا چاہیدا وے، لیکن علماء تشریف فرمانے جے لوگ گستاخ رسول نبی دا معنی کر دے دے دنا دے عقیدے تے ضرب لگ جاندی، عقیدہ ختم، بیڑا غرق ہو جاندا. لوگ کرے مانو پکڑ کے کہندے ملا جی جے نبی نو غیب دا پتا نہیں تے نبی نہیں ہے. پھر نبی نہیں، جڑا نبی ہے او غیب دیاں خبرہ دین. علماء دی اجازت نال میرے دوستو، اج جناب اعلان کیتے جاندے نے، واقعی صحیح گل ہے، جڑا ختم نبوت دا منکر ہے، جڑا میرے سونے نبی دی خاتمیت دا منکر ہے، او دائرہ اسلام چو اچھی کہو. تسی ماشاءاللہ منن والے بیٹھے ہو، ساریاں چیزاں نو منن والے بیٹھے ہو، اس واسطے ڈنڈی نہ مارو، اچھی اچھی کہہ دیو جڑا مصطفیٰ دی ختم نبوت دا منکر ہوے، بولو دائرہ اسلام چو خارج ہے، اس واسطے کہ ختم نبوت دا منکر ہے. علماء تشریف فرمانے جڑا سونے دی ایک صفت دا منکر ہو جائے او دار اسلام تو خارج ہے، اسلام نال او دا کوئی تعلق نہیں. لیکن میں سوال کرتا وا، جڑا ایک صفت دا منکر ہے او مسلمان نہیں، جڑا مصطفیٰ دیاں بیسیوں صفتا بلائی بیٹھا وے او کیویں مسلمان ہو سکدا ہے؟
جڑا غیب نو نہیں مندا جڑا نورانیت نو نہیں مندا جڑا مصطفیٰ دے اختیارات نو نہیں مندا او مسلمان کیویں رہے اوئے بڑے ڈر گئے کہہ دو سبحان اللہ تسی سارے منن والے بیٹھے ہو دی دلیل سونے دی محفل وچ پاکا نہیں ہوں میں میں ایک جگہ خطاب کر رہا سی میں کہا بھائی کوئی بیلی دعا آیا وا تے موضوع اے دا سی میں کہا کوئی بیلی آیا وا تے اپنا عقیدہ سیدھا کر لے مڑ نال ہی میں کہا جی میں میرا وجدان کہندا ہے کہ سارے اپنے آئے ہوئے ہاں جی وہ کیویں میں کہا اللہ نے جڑا پہلا جلسہ کیتا سی نا سونے نبی دی ولادت دا میلاد دا سونے دے تذکرے دا کہہ رہے ہیں وحدا خد اللہ میسا کم نبیین اتنے سارے نبیاں نو سدا سی کوئی سہرا گہرا اللہ نے سونے دی محفل واسطے پاکا نو منتخب کیتا ہے اسے واسطے محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی دن کو سرکار بلاتے ہیں دو جا ہی نہیں سکتا ہائے ہائے دو جا آ ہی نہیں سکتا اس واسطے محبوب کریم نال پیار کرنے والے ہو اسی یا نبی اللہ کہن والے یا غوث کہن والے یا علی کہن آؤ فتاوا نظیریہ غیر مقلدین دا معتبر فتاوا او دے اندر جناب قبلہ بشیر صاحب توجہ فرما قبلہ پیر صاحب میں شام نو جناب مطالعہ دا کر لا سی ریفرنس حوالہ باقاعدہ موجود ہے میرے دوستو میری لائبریری دے اندر موجود ہے بڑی مزے دی گل ہے سنیا یاد رکھ تیرا عقیدہ ہوے غیر وی جدوں تک نہ مننے رہ سکدا نہیں او دے اندر موجود ہے اگر کوئی بندہ محبت دے غلبے دی وجہ تو ریپیٹ کر رہا غلبہ محبت کی وجہ تو یا رسول اللہ یا غوث اعظم آخ دے وے تے جائزے یا رسول اللہ یا غوث اعظم کہہ دے تو جائز ہے میں نے کہا جناب بات تو کر دی ہے لیکن آپ کے مشرک کہنے والوں کا کیا بنے گا جو کہتے یا رسول اللہ کہنے والا مشرک ہے مجھے بتاؤ جو مشرک کو مشرک نہ سمجھے وہ کون ہے یا آپ گئے یا وہ گئے پتا چلا سنی ہے جو مشرک بھی نہیں ہے بدعتی بھی نہیں ہے تمہارے منہ سے بات نکل گئی قلم نے لکھ دی ہے یا رسول اللہ کہنا جائز ہے یا نعرہ تکبیر نعرہ رسالے نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت فرمایا یا ایوہ النبی انا ارسلناک کا شاہدوں سونیا محبوبا تینو اسا گلے آئے سونیا محبوبا تینو اسا بھیجے آئے یا رب العالمین جل جلالہ کادے کادے واسطے بھیجے میرے دوستو آو قرآن کریم دیا تے کریمہ پڑھاں گا پھر حدیث پڑھ کے اگے چلاں گا دوستو توجہ فرماؤ یا اللہ گلے آئی سونے محبوب کریم نو فرمایا ہاں بھیجے آوے علماء تشریف فرمانے او بھیجے آؤ نو جاندہ ہے جڑا پہلے موجود ہو اے پہلے موجود ہوئے یا اللہ بھیجیا کیویں رب العالمین دا قرآن سن سورہ فرقان دیب تدا جناب آئیتے کریمہ جناب دے سامنے بے تلاوت کرنا رب العالمین جل جلالہ نے فرمایا رب العالمین نے فرمایا تبارک اللذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا فرمایا سونیا سارے عالمین دے واسطے تینو میں نظیر بنا کے بے جائے بابو بے کریم علیہ السلام نے خود فرمایا حدیث فرمایا ارسل تو الالخلق کافا او دنیا والیو میں کسی ایک علاقے واسطے نہیں آیا میں ساری دنیا دکے یا ایوہ النبیو اے غیب دیاں خبران دین والے سونیا محبوبا انا ارسلنا کا اساں توانو بھیجے آئے توانو ارسل رسول بنا کے بھیجے آئے شاہدن یا اللہ کیڑیاں کیڑیاں صفتاں دے کے فرمایا شاہدن حاضر ناظر اعلیٰ حضرت نے فرمایا حاضر ناظر لوگ کہندے نے حاضر ناظر میں کہ
میرے بھائیو قیامت دا دن ہونا ہے تیرے تے میرے ہر ہر عمل دی گواہی میرے سونے نبی نے ایک کہنے لگا جی پھر سونا محبوب ایتھے موجود ہوندا ہے مصلے تے کیوں کھلو جاندے ہو سونا محبوب موجود ہوندا ہے ٹھہر جا بھائی ساڈا سنیا دا عقیدہ تے سن لے ہائے ہائے میرا سونا نبی گنبد خضرا دے اندر تشریف فرما وے لیکن رب سونے نے اتنی طاقت دتی ہے میرا سونا نبی جتھے چاہے آ سکدا ہے میں کیا سن سورج نے دو ایک اور سورج ہے جڑا شواواں بکھیر رہے اور گھر دے اندر بیٹھے ہوئے بندے نو بھی اودی روشنی پہنچ رہی ہے ایک نبوت والا سورج ہے عرش تے بھی روشنی پہنچ رہی ہے فرش تے بھی پہنچ اچھا کئی گھر کئی جڑے نا مسئلے سمجھ نہیں آتے گسلے سمجھ آ جاتے میں کیا سن قرآن دی ایک آیت قرآن دا ایک اور ورقہ قرآن شریف دا یا قیدا پارا کوئی بندہ لے کے واش روم دے قریب جائے کوئی سیاح بندہ بیٹھا ہوئے گا کھلوتا ہوئے گا کہ بیٹا اس کو ادھر لے جاؤ بے ادبی ہو جائے گی جو قرآن شریف دا کوئی ورقہ اندر لے جائے تو پھر ان تھاپ لگنی کہ نہیں مار پین سنبھل کے ذرا بیٹھے ہو کیوں کہ ظاہری قرآن ہے قرآن شریف نو اندر نہیں لے جا سکتے ہو تے حافظ جڑے صاحبان ہیں وہ واش روم نہیں جاندے نہیں جانے جانے سوال ہے سوال ہے روحانیت اور حقیقت میں فرق نہ کرنے والوں مصطفیٰ کی روحانی حاضر و ناظر کا انکار کرنے والوں سوال ہے کیوں جناب حافظ سینے کے اندر اکے نقش ہویا رہے اے جناب روحانی طور پہ قرآن موجود ہے میں نے کہا یہی بات ہے مصطفیٰ کی روحانیت کا مصطفیٰ کے حاضر ناظر کا انکار کرنے والے تجھے سمجھا دیا ہے جیسے حافظ پورا قرآن لے کر واش روم میں جاتا ہے کوئی اسے روکنے والا نہیں ہوتا میرا مصطفیٰ مدینہ میں ہے مصطفیٰ کی نبوت کی شاید نیوٹ میں بھی ہے فیصل آباد میں بھی ہے سمندری میں بھی پنجابی دا شعر میرے نال مل کے پڑھ لو تسی او ہاں زیرو ناظر میرے والے بھی نگاہ کرنا مصیبت وچ جدوں بھی میں پکارا یا رسول اللہ بہارا یا رسول اللہ دلا ڈاچے نے پایا بے قرارا یا رسول فرمایا شاہدوں و مبشروں میرا سونا نبی بشارتا بھی دین والا ہے و نذیرا میرا سونا نبی ڈر بھی سنان والا ہے توجہ فرماؤ رب العالمین نے اگے بڑی سونے جناب انداز اندر سونے دی شان بیان کیتیاں نے رب العالمین جل جلالہ نے محبوب کریم علیہ السلام دا تعارف کنے کرایا وے پروردگار عالم نے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا فرمایا داعی اللہ وے میرے دوستو علامہ صاحب جڑا خود جنو راستے دا پتہ نہ ہوئے او کدے دائی بن سکدا نہیں پتہ چلا جڑا ترجمہ اللہ حضرت نے کیتا ہے قرآن مجید تو حدیث مبارکہ دے بالکل مطابق فرمایا داعی اللہ چھوڑے محبوب بھٹکے ہوئوں کو راستہ دکھانے والی تیری ذات ہے اور فرمایا سراج منیر
سراج منیر منور کرنے والا سراج ہے، سراج ہے، سراج کا معنی سورج بھی، سراج کا معنی لیمپ بھی، سراج کا معنی چراغ بھی۔ اگر مصطفیٰ کریم علیہ السلام نال پیار کرنے والو رب شمسن منیرا فرماندا تے معنی اے ہو گیا کہ رات نو چراغ چلن والا میرے مصطفیٰ نو پروردگار عالم نے اور رات دی روشنی والا بنا کے بھیجا۔ اللہ نے نہیں فرمایا سراج دا معنی سورج بھی ہے، سراج دا معنی چراغ بھی ہے۔ توجہ توجہ، پتا چلا اللہ نے فرمایا ایمان والو میرا محبوب وہ ہے دن بھی اس کے تابع ہے، رات بھی اس کے تابع ہے۔ ہائے ہائے، دن نو بھی روشنیاں دین والا مصطفیٰ آئے، رات نو بھی روشنیاں تقسیم کرنے والا مصطفیٰ آئے۔ ہائے ہائے، امام اہل سنت علی حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ نے اسے واسطے تے فرمایا خلق سے اولیاء اولیاء سے رسول، خلق سے اولیاء اولیاء سے رسول اور رسولوں سے عالم بھی اور رسولوں سے عالم لقد من اللہ اذ بعث فیہم رسولا۔ میرے دوستو تفسیر المانی دے اندر محبوب کریم علیہ السلام نال پیار کرنے والے ہو آپ دی امت دا تذکرہ آپ نے انہوں نے لکھا ہے، جناب تفسیر المانی والے نے آپ فرماندے نے لام قسم واسطے وے محبوب کریم علیہ السلام دی امت دی اللہ جل جلالہ قسم بیان فرماندا ہے، اور آپ نے لکھا وے رسول انتے جڑیاں دو زبران نے انہا دا تنوین دا کے معنی میں فرما دینے اے شان والی نے محبوب کریم علیہ السلام اسلام دی ذات تشریف لے آئی، اے میں عام رسول نہیں بلکہ شان والا رسول ہے۔ اسے واسطے تسی سنی کہندے سب تو چی شان والا آ گیا۔ اچھا یار کدے پڑھنا ہے نا تے موڑ نہیں تے وہ سن سن تے میں مثال نہیں دیندا، جے نہیں پڑھنا تے پھر تسی جن پڑھنا ہاتھ کھڑا کرو۔ سبحان اللہ سبحان اللہ، تے موڑ مینوں کیمرے والے نہ کہنا پاوے بھی ہاتھ مارے، ماشاءاللہ سمجھدار ایمان والے لوگ بیٹھے اور مسجد دے اندر بیٹھے ہو کہہ دو سبحان اللہ۔ پنجابی دا شعر پڑھو، باقی تانوں نہیں یاد ہے عربی فرض۔ وہ سب تو چیشان والا آ گیا، سب تو چیشان والا آ گیا، اوچے رتبے پانے والا آ گیا، اوچے رتبے پانے والا آ گیا، آ گیا جی آ گیا، سب تو اوچے رتبے پاون آ گیا، سب تو چیشان والا آ گیا، سب تو چیشان والا آ گیا، سب تو چیشان سونا نبی۔ میرے دوستو رب العالمین نے سارے نبیوں نو بڑے بڑے مرتبے عطا فرمائے نے، لیکن رب العالمین نے جڑا مرتبہ سونے مصطفیٰ نو عطا فرمایا ہے اللہ دی قسم ہے نہ آدم نو نصیب ہویا، نہ ابراہیم خلیل اللہ نو نصیب ہویا وے، نہ جناب نور نجی اللہ نو نصیب ہویا وے، نہ موسیٰ کلیم اللہ نو۔ سبحان اللہ، مرتبہ رب العالمین نے سونے مصطفیٰ کریم علیہ السلام نو عطا فرمایا۔ میرے دوستو میرے سونے نبی دی ذات پاک ہوے، میرے سونے نبی دے نال جدی نسبت ہو جاوے او بھی بے مثل و بے مثال، بے مثل و بے مثال ہو جاندی ہے۔ قرآن تو بغیر گل نہیں کراں گا، دلیل قرآن تو دینا۔ میرے دوستو میرے سونے رب العالمین نے فرمایا یا نساء النبی، سبحان اللہ، لستن کا
احد رب العالمين جل جلاله نے فرمایا